ساݙی جماعت اہل سنت دی جند تے جان مفتی منیب الرحمن۔ اگر تساں انہاں دے حالات زندگی پڑھو چا، کیسے گھر نال تعلق رکھدا ہئی۔ یتیم بچہ ہک استاد دے ہتھ وچ آئے، اور ہک استاد نے اوکوں ایسی تربیت کیتی ہے کہ اڄ ہر سنی غیرت مند دے دل دے اتے راج کرݨ والی اگر کوئی جان ہے تاں مفتی منیب الرحمن ہے۔ وگرنہ ایہو جئے لوگ ناپید تھی چکے ہن، مخلص لوگ ختم تھیندے ویندن۔ کیسے کیسے اساں تہاکوں طوفان ݙسوں کہ ساݙے اندر کیسے کیسے طوفان بپا تھی چکے ہن، اور کیڑھیاں کیڑھیاں اساں مصیبتاں وچوں گزردے پئے ہیں، اور کتنے وݙے طوفاناں وچوں اساں لنگھدے پئے ہیں۔ ساݙے بڑے بڑے برج ڈھہ چکے ہن، اساں خالی تھی چکے ہیں، کنگال تھی چکے ہیں، ساݙا حال کوئی کائنی۔ مگر اڄ جیڑھے ساݙے درس نظامی دے اندر پڑھدے پن، ساݙے طلباء ہن، احادیث مبارکہ دا سبق ٻیٹھے گھندن، اور ساݙے مدارس دے اندر اڄ زیر تعلیم ہن، اور رب رسول دے مہمان بݨ چکے ہن۔ اے ساݙے مستقبل دے ستارے ہن۔ اساکوں انہاں نال کجھ امیداں وابستہ ہن۔ اساں کجھ انہاں نال تعاون کرݨے، اساں کجھ انہاں نال ہیلپ کرݨے، اساں کجھ انہاں نال ٻانہہ ٻیلی بݨݨے، اساں انہاں کول کجھ باتاں پچھݨیاں ہن۔ آخر ݙساؤ، تہاکوں کیڑھی شے دی ضرورت ہے؟ اگر ہک بچہ سکول دے اندر پڑھدا پیا ہوندے تاں اوں بچے کول اساں ہر چیز پچھ گھنے ہیں، تیکوں بوٹ دی ضرورت ہے، تیکوں یونیفارم دی ضرورت ہے، تیکوں سواری دی ضرورت ہے، تیکوں کہیں چیز دی کوئی مشکل ہووے تاں اساں حاضر ہیں۔ یارو، ساݙے ادارے دے اندر کون قسم دے لوگ پڑھدے پن؟ کݙاں اتھاں آ تے تساں تھوڑا جیہاں غور کیتے؟ اتھاں او لوگ پڑھدے پن جنہاں دے گھر دے اندر چولہا ہی نہیں ٻل سڳدے، جنہاں دے باپ بیچارے کما نہیں سڳدے، جیڑھے بیچارے یتیم ہن، جنہاں دا پیچھا کرݨ والا کوئی کائنی۔ انہاں آکھیا، ٻیا تاں کجھ نہیں سے کر سڳدے، چلو دین دے ناویں تاں لا چھوڑو۔ کل کوں کجھ بݨ تاں کھڑسن، کجھ کوں بݨ کے آ تاں کھڑسن۔ میں جناب دی خدمت وچ ہک بات عرض کرݨا چاہنا کہ اگر اساں تھوڑا جیہاں ہی حالت دے اتے تھوڑا جیہاں غور کروں چا،